vidéo concernant devoir numéro 2 du deuxième trimestre pour deuxième année moyenne يعني الفرد الثاني الفصل الثاني فيما يخص السنة الثانية متوسط. Donc aujourd'hui j'ai choisi ici pour vous un texte la grenouille qui veut se faire aussi grosse que le bœuf. يعني كما تعودتوا على الفيديوهات تاعي راح نقرا une fois en français et la deuxième fois je vais faire une traduction en arabe. يعني راح نقرا بالعربية باش هكذا كامل الناس اللي راح تسمعني راح تشوف هاد لي زيلاف اي تو لي مامون لي لي بير راح يشوفوا هاد لا فيديو راح يفهموا واش راني نقول. Donc la grenouille qui veut se faire aussi grosse que le bœuf. Une grenouille vit un bœuf que lui sembla de belle taille. Elle qui n'était pas grosse en tout comme un œuf. Envieuse, s'étend et s'enfle et se travaille pour égaler l'animal en grosseur, disant « Regardez bien ma sœur, est-ce assez? Dites-moi, n'y suis-je point encore? Mimi, mais voici donc, point du tout, mais voilà. Venons n'approcher point. La chétive, un picard sans plat, c'est bien qu'elle creva. » Donc, le monde est plein de gens qui ne sont pas plus sages. Tout bourgeois veut bâtir comme les grands seigneurs. Tout petit prince a des ambassadeurs et toute marquise veut avoir des pages. Maintenant, j'ai essayé de parler en arabe. La grenouille d'État qui veut se faire aussi grosse que le bœuf التي قالت أن تكون أيضا ضخمة. Je dis bien grosse. ضخمة مثل البقر أو البقر. Une grenouille يعني ضدها رأت بقرة qui lui sembla de belle taille. يعني هي كي شافت هذه البقرة بانت لها بلي حنشرح لكم بالدارجة يعني باش هكذا كامل الناس اللي حتتبعني راح تفهموا واش حنقول. يعني البقرة هذه أو الضفدع هذه كي شافت هذه البقرة يعني من بعيد رأتها ذات قوام جميل يعني بل تاي. donc elle qui n'était pas grosse يعني وهذا الضفدع ما كانش ضخمة en tout comme un œuf يعني كانت مثل بيضة. envieuse بمعنى كانت حاسودة صفة يعني مفجوعة ومخلوع يعني متفاجئة من ضخامة البقرة et semble يعني بدأت تتضخم et se travaille pour également بدأت تعمل على الضخامة تاعها باش تتساوى مع الانيمال مع هذا الحيوان en grosseur يعني في الضخامة. disant يعني قالت regardez bien يعني انظري جيدا ما sœur أختي et ceci يعني هل هذا كافي؟ قولي لي n'y suis-je pas encore؟ هل وصلت إلى تلك النقطة؟ واش تقولها البقرة؟ نني يعني لا يعني voici donc يعني قالت لها كيف ذلك؟ point du tout على الإطلاق mais voilà إذا venez d'approcher point يعني لم تقتربي إلى تلك النقطة يعني ما وصلتيش لهذا الضخامة. donc la chétive يعني هذه المسكينة بيكار صنفها يعني بقت تتضخم وتتضخم حتى وين وصلت jusqu'à crever c'est-à-dire ماتت. دونك هنا العبر اللي حناخذوهم انه لو مود يعني العالم تاعنا مليء بالناس يعني الناس اللي ماهمش ساج يعني ماهمش حكماء يعني دائما توت بورجوا يعني ما لازمش نقارنوا نفوسنا يعني بالناس الاخرين يعني توت بورجوا كل الناس اللي البرجوازيين ذوي الطبقه الراسيه الاغنياء دو باتير يعني كوم يعني يبنوا مثل لي غران سينيور يعني مثل اللوردات يعني كل طبقه يعني كل ملك عنده اللورد تاعو وكل بيتي برانس يعني توت لي بيتي برانس يعني كل امير صغير عنده بيان سور les ambassadeurs يعني السفراء نتاعو واكيد توت ماركي فو افوار دي باج يعني كل واحد يعني كل قلم ولا اقلام يريد ان يبحث عن افوار دي باج يعني اوراق. voilà donc هذه هي قصتنا اليوم جون دو لا فونتان يعني جون دو لا فونتان. نروحو للاسئله ونروحو لي كيسيون ensemble لي كيسيون compréhension de l'écrit كيما قلت لكم وعاودتكم دائما لي compréhension de l'écrit ça veut dire فهم النص. encadre la bonne réponse كي نقول encadre معناتها راح ندير اطار. ce texte est هذا النص هو un conte قصة une fable خرافة la légende أسطورة. les personnages principaux sont راح نشوفوا bien sûr الإجابة في آخر كيما عملتكم الإجابة في الآخر. donc les personnages principaux يعني الشخصيات الرئيسية هم هل النوس une grenouille هل هو دب وضفدع أو une grenouille ضفدع أو ضفدعة ونغاء c'est-à-dire فأرة ou bien une grenouille et un bœuf أو ضفدعة وبقر. la morale de cette histoire يعني الحكمة أو العبرة المأخوذة من هذه القصة هي la liberté n'a pas de prix الحرية ليس لها ثمن. le travail récompense toujours يعني العمل يكافئ دائما. ou bien il faut rester sage يعني يجب أن يكون حكماء
sa juste place sans chercher à imiter les autres. يعني الإنسان اللي يكون حكيم واللي يكون مقتنع بنفسه ما يحاولش إنه يقارن نفسه بناس آخرين. Donc voilà. Deuxième question, on va relever les définitions. هنستخرج من النص le synonyme de joli. Donc comme synonyme, ça veut dire الكلمة اللي عندها نفس المعنى. يعني les mots qui ont le même sens. C'est-à-dire joli. Ça veut dire quoi joli? Donc le mot de la même famille, le mot de la même famille, ce sont des mots qui ont les mêmes radicales. Juste on va rajouter soit un suffixe, soit un suffixe. C'est-à-dire grosse, on va trouver dans le texte bien sûr le mot de la même famille de cette mot. De mots de grosse. On va parler troisième question. Réponds par vrai ou faux. نجاوب على هذه الجمل بصح أو خطأ. La grenouille voulait devenir belle. يعني هذا تبعها أردت أن تصبح جميلة. Elle voulait grosse pour ressembler à un bœuf ou bien au bœuf. C'est-à-dire أردت أن تكون كبيرة الحجم حتى تشبه البقرة. فلا في النهاية la grenouille mourit. يعني هذا تبعها ماتت. Elle voulait devenir mince. يعني أردت أن تصبح رشيقة. Maintenant, question numéro 4. On va compléter le tableau ci-dessus. يعني حنكملوا التابلو. وهذه أغلب يعني الجداول اللي حتلاقوها في هذه الفترة اللي هي l'adjectif et l'adverbe. يعني الصفة والحال. Donc sage كيفاش نحولوها إلى adverbe. Passionnément كيفاش نحولوها إلى adjectif. et suffisant كيفاش نحولها إلى حال adverbe. الكيستيون نيميرو 5. دوني لو تيب دي فراس سويفون. دونك هنايا هذا السؤال كان سهل وبسيط. يعني هذا السوجي راه في متناول الجميع. يعني في المتناول التلميذ المتوسط وفي الممتاز. ما نقولوش كاين تلميذ ضعيف وانما فقط قدرات. يعني تلميذ الى تلميذ هنالك قدرات وكفاءات. هذا ما كان. دونك نروحو نشوفو دوني لو تيب دي فراس سويفون. يعني نعطي نوع الجملة الآتية. Donc, ne suis-je pas encore Madame Lardo, le journal a été le point d'interrogation. Le journal est pas comme vous êtes belle, comme un Jamila. Donc, là, le journal a été le point d'exclamation. Donc, là, vous voyez, la phrase commence par un majuscule et se termine par un point. Et la dernière, une grenouille vit un bœuf. Donc, voilà, بعدها نشوفوا الإجابة من النموذجية كيفاش راح نفرقوا ما بين هاد les types de phrases. La sixième question. Conjuguer les verbes entre parenthèses au présent de l'indicatif. يعني راح نصرفوا الأفعال بين قوسين en présent de l'indicatif. Donc لازم نعرفوا الأفعال هذه راهي في premier groupe ولا deuxième groupe ولا راهي في la troisième groupe. Donc عندنا grossir, jouer et réviser. ما ننساوش كيفاش راح نكونجيغيهم او الناس اللي تسأل كيفاش راح ندير الترميزون. اول حاجه راح نشوف الفعل نتاعي اذا كان بريمي جروب ولا دوزيام جروب ولا تروازيام جروب. ابري على حساب لو سوجي تاعي راح ندير لا ترميزون. باغ اكزومبل لا غرنوي نسي لا غرنوي نعوضوها في لساننا بال. دونك لي زونفون راح نعوضوها في افيك اس. اي فو بين سور الترميزون تاع فو راهي باينه. La question numéro 7. Mis les verbes suivants en futur simple. دايما نعلمنا le futur simple الترميزون تاعو تاني باينه. دونك هي AIASA ONSUZ ONT. دايما نحذر التلاميذ اللي يغلطوا في ONT ماشي ONT. ONT داكوغ. دونك راح نشوفوا تاني كيفاش راح في لا ريبونس كيفاش راح نشوفوا le futur simple. ما ننساوش هاد الفيرب تاني. دونك بالادي. دونك عندنا تاني هنا فيرب بريمي جروب. نحس نحب الفيتشر سامبل. نشوفوا كل مره ولا برودكسيون اكريت تتبدل. يعني كل استاذ وكيفاش الطريقه نتاعه كيفاش يخدم لا برودكسيون اكريت. داكوغ. دونك كما شفتوا في لا فيديو بريسيدون لا برودكسيون اكريت اللي اختارتها لكم كانت ان بو ديفيرون. كانت ان بون ديسيني ومن خلالها راح نخرجوا هذاك الديالوج ونستعملوا بيان سور لا بونكتياسيون دو ديالوج اي نستعملوا كذلك لي فيرب انتربريت دو بارول. هذه المرة راح تكون تماما مختلفة. تبقوا معايا واش راح تقول لي لو تكست بي رامبلاس لو فيرب دير. يعني راح نقراو النص وراح نبدلوا هاد لي فيرب دير يعني اللي هو فيرب انترودوي بارول باغ ان اوتر دو ميم سونس. يعني فعل آخر اللي هو عنده نفس المعنى كيفاه. رقم 2. كومبليت لو ديالوج باغ لي فراس كيمون. سادير راح نكملوا الديالوج تاعنا والحوار تاعنا بالجمل الناقصة. داكوغ. ورايحين نعطيو عنوان للنص. داكوغ. تبقوا معايا راح نقرا لكم لو تكست. Un jour واحد اليوم أو في يوم ما un loup اللي هو ذئب أعضل ابتلع un homme du travers يعني حضمة ملتوية. Il voit arriver une
سيغون يعني رأى من بعيد لقلق قادم. Il lui demande de l'aider يعني طلب منه المساعدة. Celle-ci lui retira l'eau du gosi يعني نزع منه أو رترت منها نزع العظمة من الجوسي يعني حلقته. تبع معايا. La cigogne dit poliment يعني اللقلق يعني طلب بلطافة poliment alors monsieur. إذا سيد الذئب وهنا راح نكملوا الفراغ يعني من خلال الجملة الثانية راح نعرفوا الجملة الأولى واش راح تقول. Le loup en colère يعني الذئب غاضب بشدة وقال comme tu demandes une récompense كيف تجرؤ على طلب مكافأة. La cigogne déçue يعني اللقلق مستاء أو خاب أمله وقائلا quoi راح نكمل الإجابات. et le loup dit الذئب قال calme يعني بهدوء sur toi cigogne يعني أنقذ نفسك وراح نكمل الإجابة.